گوشتوں مریاں سدھرے شر اللہ نامنا بوجھ پٹیاں کولے دیدگاں کئے میں دشمنوں کئے میں دوستنا کئے مار سنبھالی کئے مار گارکاں مغرب تاوٹیں مشرق تھامنا نامانی مری ویلی بیتگاں پردیساں شتو کنڈا رلگاں ہڑسائیں سیک یکاں پشاہران سردارا کسور نیمے موت برام البا قسمتا گلا کنا لکیں کسو پارٹی ٹھیسگاں مری اتحاد زندہ بادنا نشتو وائدہ داسا سنگتاں قوم خاطرہ ساہ قرباننا ملٹا پجگاں ہر گھر میں دما خان محمد مسئلہ دنیا سدنا مری فیملی داشتہ کافراں خان محمد شتہ چاریں الکھاں دہتی سرکتی کلے مردماں کسا نہ سوچتا کہ تئی ڈک چینا گڑ مریا اتیاتا ایکشن زڑتگاں ہما سیال تا ظالمے نیاری لیکواں تا چکو بے وسیں نیانی کشتگاں تیزا فرتکو آساں پکگاں براں سٹتو کوہاں اشتگاں گڑ میں زومانی مری یا ہند بیتگاں رئیس مردینو جہانگیرہ تی گاڑی کشتگاں گڑ وائز پجتا کلے سنگتاں میرے قیومہ میت آرتگاں کوئٹہ بندرہ مر دھرنا نشتگاں دروہیں امتا امسوزو غماں دھرنا شرکتیں دنیا مردماں بلوچ کل آت کو پٹان دے نشتگاں گوشتہ مردینہ تی حالوار تنگواں گارے مردماں بیارو دے منا ختم کر وزارتا میں یہودیں کافراں اے فیرا کنی لکی قتلاں کولو سنگتاں مکلہ منگاں ید دھکے دے نہ سر دھکا سلام شاہ زور تی رستگو مردی منگیاں خان محمد فیملی کو کشتو طاقتاں نارا و جلوس کلہ دیتگاں شاگاڑی بھوریں تو بانٹ کشتگاں گڑتو ایس پی شتگون ریوساں خان محمد فیملی کو آت کا حیرتاں دگا رکاوٹو پول گول بیتگاں 24 تاریخ کوئٹہ آتکگاں برزی افسراں بیانشے گپتگاں آئفیار لکھتو دسکت داستگاں کل مطالبہ پورا بیتگاں ظالم یکے ناشی اللہ خوارکاں گو باقی سنگتاں رنج مارنستنا دھرنا ختم تو پنڈال کشتگاں میت سامبتو نیک دعا گوشتگاں گو حیرہ قائدین واپس بیتگاں شفقت و جہانگیریں میردین صاحباں رحیم حاجی بدل میر جان گوننا گلدین آلینی قربان و ظفراں بشکیا و پناہ چاچا واحداں رزاق و مصطفیٰ نصر اللہ نصر دین و میراواں اجاز گو بریوگاں پیندو گو نعمتا میرو عظیمتاں سنگت لیکگا ڈینگا گیشتراں نامے نیات کو مبشکا لوٹگاں استقبالا پا راج تیار بیتگاں ویلکم میشوار پلا سٹگاں مریا نام شاہ نوختگو ارگیں غیرتاں بلوچاں ہر گرے وار داستگاں میریں بگٹی بوزدار مینگلا مگڑتو تھی مالکا دستاں بندگاں جہانگیرو مردینہ کو کلے سنگتاں بیڑتی رامتاں لاڈکاں ڈس نواں بشکش عزتا سونا قرآن امرا شاعر نیکھیں دعائنا شہرہ بسکتوں گالا